السلام عليكم، حياكم الله والساعة المباركة. أنا اليوم قاعدة في مطعم بيت أبوي مبارك. هذا المطعم مميز عندي، أحبه وأحب أقعد فيه، أتريق فيه، أتغدى فيه، أستانس مع الناس اللي أحبهم. ها؟ هذا وايد حلو، يعل دايم إن شاء الله ويعل منرة الخير لنا، قولوا آمين. تدرون شنو عندنا بالكويت؟ ما يخفى عليكم، كأس الخليج. كأس الخليج أنا الطباخية أخليها على جنب وأطالع الوفود اللي جاية. أنا تدرون كل يوم في المباركية أقعد من الضحى أتريق ويي لين الليل، أستمتع مو بالمباراة، المباراة صح لها معجبينها، لكن أنا أستمتع، ألتفت ألقى يلا من فضلك من السعودية، المملكة العربية السعودية، يسلمون، يهلون، يحبون راسي، جدا جدا محترمين والنعم في الكل. يروحون يجيني الوفد الثاني العماني، اشتوا على هالأخلاق وهالرقي، ويسلمون، وش تبين، واحنا حاضرين، واحنا نحب الكويت. طبعا تحبون الكويت ولا ليش جيتوها؟ الكويت جمع الكل، ويسلمون جدا محترمين مع احترامي للجميع. شوية أقعد أشرب استكانة شاي، عيوني أهل قطر، الله يا قطر، يا زين قطر، أعشقها، أموت في قطر وأهل قطر حبوبين، أهلنا هذيلي لحمنا ودمنا، ويسولفون وآمر يمه واستانس. يروحون عيون عاد يلا من فضلك لهل البحرين، عشتوا هذيلي عاد اللي لهم مكانة بالقلب خاصة، ويسولفون وآمري ويصورون. يعني أقدر أقول لكم عرس كبير، مو أي شيء. أخلص عيوني أهل العراق بلاد الرافدين والنعم، يكلموني بكل ذوق واحترام وأهل وعزوة ولحم ودم. أحس إن قدامي مزهرية فيها ورود، ما أدري أي وردة آخذ. يعني متعة، والكل يبي خدمك بدال ما احنا نخدمهم. أحس الكويت منورة صدق، الكويت منورة في شوارعها. أنا يوميا أي المباركية ولا قعدت ويعتيت هالمكان المباركية اللي ما شفته من سنين أشوفه. تكفون تعالوا شوفوا يا جماعة، الوضع مو طبيعي، أكثر من عيد، أقدر أقول عيد، عيد بشوفة هذيلي كلهم، دول الخليج كلهم. والكويت الحمد لله كل عمرها فاتحة بيوتها وبلدها وقلبنا، ودي والله أحطهم فوق راسي. شنو هالناس؟ أنا هذا عندي أقول لك عيد أكبر عيد والله، ودي كل بلد أروح أزورها وأقعد فيها وأشوفها اللي شفتهم هني. ناس هذيلي والجميع، ترى مو بس الخليج، من مصر، من لبنان، من الهند، من والله جميع الجاليات، وما شفت أحد يسيء حق الكويت، ولا شفت أحد يغلط، ولا الكل بكل ذوق محترمين ويقعدون ويقدمون، وهم اللي يقدمون لك بدال ما احنا نقدم لهم. هذه الكويت، صل على النبي. أنا هذا اللي مستانسه هالأيام، وشكرا، وإن شاء الله تعالوا المباركية، تكفون تعالوا بيت أبوي مبارك، تبون أعزمكم حياكم الله، مكانكم العين، عين فراش وعين الحاف حق الكل والجميع. من المواقف اللي صارت، وقف واحد من اخواننا العراقيين، تصدقون انا جذبته بقعدتي بوشيتي ودخل عندي ليه داخل. امر يمه، مسك ايدي، امر يمه، قلت سلامتك انت اللي امر. قال انا جاي الكويت مو بس المباراة، انا جاي الكويت اشوف اهل الكويت، عمامي، خوالي، اهلي، عزوتي، ربينا فيها. والله العظيم خجلني من كلامه الطيب، وحب راسي وقال علي الشعر. تصدقون والله العظيم يقول فينا شعر. نفس الشيء الخليجية قال لي شعر، نفس الشيء السعودية. والله العظيم حتى البنات والحريم يعني محترمين ويقدمون ويجيبون، بدال ما احنا نعطيهم هم اللي يقدمون لنا، واللي يعزم كل واحد يقول على الراس. والكويتيين عاد ما يحتاج اوصف الكويتيين، انتم تعرفونهم شنهم؟ يتشرون، المحلات حلوة، المطاعم حلوة، القعدات حلوة، المواقف حلوة. وأشكر الصراحة وزير الداخلية على وقفته. الشرطة الداخلية مجندة من بنات ومن أولاد، والله العظيم يشيلوني شيل. طلعت ذاك اليوم الكل اللي يمسك عربانتي، اللي يشيلني، امريني يما امريني. هذا عيال الكويت يا حلاتهم، كل واحد يبي خدم، والبنت تيي الشرطية: ها يما امري. يسهلون لنا، يعني مجندين حق هالايام هذه. والله العظيم احس باقة ورد، ما ادري اي ورده اخذ، كل واحدة تشمينها ريحتها احلى من الثانيه. اي والله، حياكم الله.